يا إله الكون يا واحد أحد، يا قويا يا كبيرا يا مهيمن يا عظيم، يا ملك مالك ملوك الملك، يا فردا صمد، يا حميدا يا شكورا يا غفورا يا رحيم، يا مبشر زكريا في ولد قبل أن يلد وهو شيخا كبيرا كهل وامرأته عقيم، يا من تكون بعلمك في حشا مريم ولد وتنطق في مهاده وانت في سره عليم، يا عليم اسرار لن يعلم بها غيرك احد، يا عليما سر طير العنق واصحاب الرقيم. ايها الانسان اعلم ان الانسان حي، وانها دنيا حقيره لا تكون فيها قشيم. ما خلق ادم ليبقى او يخلد للابد، لا دوام الا الخالق والخلائق لا تديم. ايها الانسان اذكر يوم لا ينفع ولد، يوم لا ابا ولا اما ولا ينفع نديم، يوم لا يبقى زعيما، يوم لا تبقى بلد، يوم يتبرأ ويهرب منك ابليس الرجيم، يوم لا نجوى ولا ملجا ولا مرجى تجد، يوم يتحدد مصيرك على الصراط المستقيم. انها دنيا حقيره من زرع فيها حصد وانت تزرع من حياتك يا نعيما يا جيم. حلو.